جݙاں سمجھ ݙتے سادے پن۔ ثواب رمضان دا ملسی، لیکن ڳݨتری وچ روزہ کائنی آیا۔ تریجھا مسئلہ سݨ گھنو غور نال، بلکہ چوتھا، ہک او تراویح والا نماز والا، ݙوجھا ہے ولا ولا کھاوݨ والا، تریجھا ہے او لیٹ ونڄ کے نیت کرݨا۔ چوتھا مسئلہ سݨ گھنو رمضان شریف دا۔ چوتھا مسئلہ اے ہے پیا کہ نیت دا کھرا تے ارادے دا سچا۔ سبحان اللہ۔ نیت دا کھرا، ارادے دا سچا، سویں سنجھ رات کوں سوچ کے ستے۔ وݙے ویلے اٹھدا پیاں، سحری کریساں، روزہ رکھیندا پیاں۔ لیکن ستے نندر اپݨا حشر ݙکھائے۔ جیں ویلے ایں پاسا ولائے، اوں ویلے فجر دیاں بانگاں تھیاں ہویاں۔ یا ایں دی جیلے اکھ کھلی، اوں ویلے سجھ سوا نیزے تے ہا۔ اصل ہݨ ݙیکھ، سجھ ابھریا کھڑے، ݙینہہ تھی ڳئے چٹا۔ ہݨ شودا مونجھا ماندا پریشان ہے۔ ہوں ویلے پتہ ہوندا رات کوں سمدا نہ، میں جاڳدا، روزہ رکھیندا، ہݨ ارمانی ہے۔ پتہ ہے حضور دا دین کیا آہدے علیہ السلام؟ حضور دا دین آہدے بھاویں اٹھدا پئیں 6 وڄے، بھاویں 7، 8، 9، 10، سجھ سر دے اتے آوݨ توں پہلے پہلے۔ سجھ، اے مسئلہ جا ٹاکا ہی میں کہیں ٻئے کوں ݙسائے، سجھ سر دے اتے آوݨ توں پہلے پہلے جئیں ویلے اکھ کھلی، نیت چا بݨا، کجھ نہ کھا، روزہ اتھوں شروع تھیا۔ اچھا، نیت بݨا چھوڑیساں، اوندی نیت وی سجھ سر دے اتے آوݨ کولوں پہلے پہلے جیر میں کریسی، روزہ شروع تھیا ویسی۔ مسئلہ سمجھ آ ڳیا؟ ٻیا مسئلہ ہے کہ بندہ روزے رکھݨ واسطے اٹھے، روزے رکھݨ واسطے اٹھے، طبیعت دا تقاضا عجیب کہ غسل فرض ہے، پر ٹائم رہندے پئن 7، 8 منٹ۔ اگر سحری کریندے تاں غسل the time ویندے، غسل دو ویندے تاں کھاوݨ the time مکدے۔ کم ݙوہائیں اہم ہن، دھاوݨ ہی فرض ہے، ایندے نال الاوݨ ہی۔ سمجھی ہوئی ڳالھ کوں؟ ٹائم رہندا پئے 5، 7 منٹ، کم ہک تھی سڳدے، دھاوݨ دو ویندے تے پچھوں ݙہیں سائیں کائے کھا نہیں سڳدا، اتھاں ٻہندے تاں غسل the time نہیں بچدا۔ ہݨ پتہ مسئلہ کیا ہے؟ حضور دا دین آہدے سحری پہلے کر ڳیا، کھا پی پہلے، لیکن ڄٹاکا انداز تے سادی ڳالھ، جیڑھا جگ وچ پاݨی لاتے، ہیندے نال چس آلی کلولی چا کر، کلان۔ کلولی تے ہوندی ہے ہولی، مطلب ہے، لیکن کلان ہے جو مرہایاں، تالوں شالوں، سنگڑی، ہر پاسوں پاݨی چنڳی طرح گھم کے والا، ایکوں اساں آہدے کلان۔ ول نک دے نالے کوں صاف کر، پاݨی پا، نرم ہݙی تک ساہ چا چھک، اثر پڄ ونڄے دماغ تک۔ اے ݙو فرض غسل دے اتھے ہی پورے تھی ڳئے۔ اوویں ٹوٹل ہن کتنے غسل دے فرض؟ اے باقی جیڑھے پچھے تساں پاک پتن کولوں آئے وے۔ اے جیوو، اے تساں سبڑا کے ویکھی وے، تساں ہی الاؤ، دھاوݨ دے کتنے فرض ہن؟ تیل، تولیہ، صابن۔ سبحان اللہ۔ اے ڈھیر ساری کیتی لوبی ہے۔ دھاوݨ دے فرض فقط ترے ہن، تکڑی کلولی یعنی کلان، ہیوے سرائیکی دا۔ تے نک اچ پاݨی چنڳا، سر دے والیں کولوں پیریں دے تلیے تک یکے جسم توں پاݨی لہا چھوڑو، پاݨی گزار ݙیو۔ اے ترے فرض ہن، ݙو ہݨ اتھے ہی پورے تھی ڳئے، تکڑی کلولی تھی ڳئی، نک اچ پاݨی، ہݨ تسلی نال ہتھ اگھاڑ روٹی کھا، جیڑھے ٹائم مکے پچھے ٹوٹی دے ہتھ چاڑھ ونڄ۔ بس ایکوں کجھ نہ آکھی، اے پہلے کولوں فرض پورے تھئے کھڑے۔ اے مسئلہ تہاݙے وٹ بندہ روزہ رکھ کے بندہ ستے، اڳلا مسئلہ وی سماعت فرماؤ، ٻیا عید الباد والا۔ روزہ رکھ کے بندہ ستے، مرد ہے زنانی ہے، حالت عجیب پیش آئی ہے جو نندر ݙوپہرے دی ہئی، 10، 11 وڄے دی، احتلام تھی ڳئے۔ احتلام وچ بندے دا کوئی قصور نہیں، یا غذا دا رد و بدل ہوندے یا مثانے دی کمزوری ہوندی ہے۔ یا ول اڄ کل وݙے موبائل دے اتے ہر ویلے ݙیکھݨ چیزاں عجیب، تاں اے انسان دی ہک اپݨی کمزوری ہے۔ خیر، ستا پئے بندہ، روزے دار کوں احتلام تھی ڳئے۔ روزے دار کوں کیا تھی ڳئے؟ احتلام نال وی روزہ نہیں ترٹدا، بلکہ اٹھے غسل کرے، کلولی کریسی پر غرارے نہ کریسی، نک اچ پاݨی پیسی پر ساہ نہ چھکیسی، پورے جسم توں پاݨی گزار ݙیسی، احتلام نال وی روزہ نہیں ترٹدا۔ ٻیا مسئلہ ہے کہ بندہ رڄ پُڄ کے تکڑا ٻیٹھا، اچانک الٹی آ ڳئی ہے، اچانک، سمجھدا پیا، اچانک ابھڑ غت، پراݨا لفظ جیڑھا سارا اپݨا، اچانک کیا آ ڳئی ہے؟ الٹی آ ڳئی، آپ کجھ نہیں تھیا پیا، ککھیں کوں آ کینسی ہلایا۔ ہک اوندے کھانے ویندے پیا، اولا جب اٹھݨ پوے اٹھ نہیں سڳدا۔ اوندی ڳالھ نہیں، جیڑھا جیکوں الٹی اچانک آ ونڄے، او آوݨ والی الٹی جیڑھی خود بخود آئی ہے، اوندے نال ہی روزہ نہیں ترٹدا۔ تریجھی چیز ہے پئی، روزے دار کوں خون ݙیوݨا پئے ڳئے، خون کڈھواوݨا پئے ڳئے، ڈھائے پئے، اللہ محفوظ رکھے، ایکسیڈنٹ تھی پئے، چنڳا بھلا خون وہہ ڳئے۔ خون وہوݨ نال، خون ݙیوݨ نال، خون کڈھاوݨ نال ہی روزہ نہیں ترٹدا۔ ٻیا مسئلہ قابل توجہ، روزے نال ہئی مائی صاحبہ، تہاݙی ساݙی اماں، بہن، بیٹی، ہر گھر دا مسئلہ، ہر عزت دا مسئلہ ہے۔ اللہ عزت سلامت رکھے۔ روزے نال مائی صاحبہ کوں خاص ݙیہاڑاں آ ڳئے، مینسز دا آغاز تھی ڳئے، مینسز نال روزہ ختم۔ جتنی وار اوندیاں خاص ݙیہاڑاں چلسن، روزہ نہ چلسی، نہ تراویح، نہ نماز۔ پر بعد رمضان دے روزے دی اتنے ݙینہہ دا قرضہ قضا ہے، نماز دی نہ ادا ہے نہ قضا ہے۔ نماز بالکل معاف ہے، 12 مہینے ہر ݙیہاڑا او خاص، انہیں دی نمازاں ہر عورت کوں معاف، لیکن روزے دی ادا نہ چلسی، بعد رمضان دے قضا چلسی۔ ٻیا مسئلہ قابل توجہ، ہک ایجھی مائی صاحبہ کہ جیڑھی ٻچے کوں ݙدھ ݙیندی ہے، ٻال اوندا چھاتی دا مہمان ہے، پر ٻال اوتنا کھیر نہیں پیندا۔ اے شودی اگر روزہ رکھیندی ہے تاں ٻال دی خوراک چھاتی توں پوری نہیں کر سڳدی۔ یا مائی صاحبہ امید نال ہے، امید نال ہے، پیٹ اچ ٻچے دی امید ہے، روزہ رکھیندی ہے تاں اندر ٻال دے سکݨ دا، اوندے متاثر تھیوݨ دا ݙر ہے۔ یا مریض ہے، سکدا پئے روزے واسطے، لیکن شودا پاسا نہیں ولا سڳدا۔ یا پندھیڑو پندھ تے ہے، مسافر سفر تے، پردیسی پردیس اچ، شرعی سفر، شرعی مسافر۔ انہیں کوں شریعت آہدی ہے، فعدة من ایام اخر، حالی کھناؤ روزہ، چھٹی ہے تہاکوں، پر بعد رمضان دے جیں ویلے ول آؤ، ہوش، طبیعت ٹھیک، سارا قرضہ لہوا ݙیوائے۔ آخری ہݨ مختصر مسئلے رہ ڳئے، تھکے تے ٻیٹھے ہوسو۔ مسئلے چونکہ رمضان شریف ساݙا مہمان ہے اور اساں اوندے میزبان، پتہ ہووے جو ایں سائیں دی عزت کیویں کرݨی ہے۔ مسئلہ ٻیا ہے پیا، روزے دار کوں مسواک دی، ݙندواݨ مسواک درخت آلا، ٹیوب برش نہ، درخت آلا مسواک، سناں سکا، روزے دار کوں اجازت ہے۔ رگڑے دی اجازت ہے، تیل دی اجازت ہے، مہندی دی اجازت ہے، نال مالش دی وی اجازت ہے۔ تیل، سرمہ، مہندی، رگڑا، مالش، ایندے نال روزے کوں ہلاوا نہیں آہدا۔ اے ظاہری بدن دے اتے چیزاں رہندن، معدے تک نہیں ویندیاں۔ کن اچ دوا پاوݨی ہے، کن اچ اگر پردے پھٹ ڳئن تاں نہ پاؤ۔ اکھ آلی دوا پا سڳدے وے، نک آلی دی بالکل اجازت ہے۔ روزے نال ہاوے کوسا بخار آ ڳئے، اصل و طبیعت ݙاڈھی تکلیف اچ ہے۔ ڈاکٹر کوں آکھو او ٹیکہ لا جیڑھا فقط کوسے نال بھڑے، معدے کوں طاقت نہ ݙے۔ ایہو جے انجیکشن، ٹیکہ، رڳ آلا بھاویں گوشت آلا، اے ٹیکہ وی لڳ ویسی، بخار دا علاج وی تھی ویسی، روزہ نہ ترٹسی۔ اے دور حاضر دے مفتیان دا فتویٰ ہے۔ ہاں، اگر کوئی روزے نال ہا، مائی صاحبہ یا کوئی جوان کھڑی جا تے ڈھٹھے، ہتھ پیر مڑ ڳئے، ݙندواݨ پئے ڳئے، چا ڳئے ہیں ڈاکٹر کوں کہ روزہ کھلواؤ ورنہ ڄݨے کوں ٻاہر ہی ڳئے۔ روزہ بھنواؤ نہ تاں بندہ ویندے۔ ہݨ روزے کوں ݙیہدے ہیں تاں بندہ ویندے، بندے کوں ݙیہدے ہیں تاں روزہ ویندے۔ حضور دا دین آہدے بندہ بچاؤ ولا کم آسی۔ نہیں سمجھا؟ روزہ بھن ݙیو۔ لیکن ایہو جھئیں روزے بھنیجݨ دے اتے فقط ہک دا ہک بعد رمضان دے رکھݨا پوسی، 60 آلی ڳالھ ہی۔ ہݨ میں اللہ دی قسم چا کے آہداں، تکڑے جو اگر تہاکوں دورے پئے وی ڳئے، نہیں سمجھا؟ اگر تہاکوں دورہ پئے ڳیا تو ولا اے دین تہاکوں بچا کے نہیں، مردے ہوئے نہیں ہے۔ اچھا، جتنا تشریف فرما بزرگ وے، آخر دریا تہاݙے قریب ہے پیا، سئیں جٹ جٹ دے ٻال ہیں، کوئی ہک بندہ ݙسو، پوہ ہاڑ ساوݨ بھدرا وچ جئیں روزے رکھے ہوون تے بکھ یا تریہہ کولوں مر ڳیا ہووے، کوئی ہے؟ جئیں ساݙے وݙکے نہیں موئے، اساں مردے ہیں۔ تے روزے نال مرݨ ہی نصیب والے دی ڳالھ ہے۔ عام بندے کوں خدا مرݨ نہیں نا، کتھے ٻنے دا وضو نہ ٹٹے ونڄے۔ ہݨ آخری ترائے مسئلے رہ ڳئے نے۔ روزے دار کوں روزہ ہا، پر ڳیا وسیرے۔ اے ݙو ترے وار پہلے بندہ بھل پوندے، پراݨی عادت۔ روزے دار کوں روزہ ہا، وسر ڳئے، روزہ بھل ڳئے، بھل کے ڄݨا ݙو روٹے کھا ٻیٹھے، گلاس پاݨی دا ڄݨا مارے سی ݙکار، پچھا جو تیݙی خیر۔ تیکوں تاں کیا ہے؟ ہݨ سدا شرمندہ ارمانی، حضور دا دین آہدے ٹکر ہی تیکوں پنا، روزہ ہی چلدا پئے۔ ماشاءاللہ۔ اے ڄاݨ کے سر نہ سݙ لائے۔ مرونڈا تھی ٻاہو۔ اے وسمے بندہ پتہ لڳدے واقعی بھلیا ٻیٹھے، تیکوں کارروائی ڄاݨ والی ہووے۔ تاں ولا ہک دے بدلے 61 رکھݨا پوسی، 60 تے انج آ جو 57 تے ونڄ کے ہک چک چک پیا کو ولا ہک ول مڑ منڈھو۔ توں کر ڄاݨ کے بدمعاشی۔ بھل آلے کوں کیا ہے؟ اجازت ہے، آخری مسئلہ عرض کراں۔ روزے دار کوں روزہ ہے پر اوکوں وسر ڳئے، او بھل کے کھاندا ٻیٹھے، ݙیکھݨ والے کوں پتہ ہے، یاد ݙیواوے یا آپ بھاڳ ونڄے۔ نہیں وے سمجھا ڳالھ؟ ݙیکھݨ والے، مثلاً قاری صاحب کوں علم ہے جو مولوی کوں روزہ ہے، لیکن میکوں وسر ڳئے واقعی۔ ہݨ میں بھل کے گراں بھن کے کھاندا ٻیٹھاں، آپ کوں علم ہے۔ حضور دا دین آہدے ہٹکݨ توں پہلے اوندی طبیعت کوں ݙیکھ۔ اگر ہک لسا جے میں ہاں۔ ولا اوکوں یاد، میں تے اوکوں یاد ݙیوا۔ مولوی، بریک تے پیر تے کیا ہے؟ یعنی اگر جسم والا بندہ بھلیا تے کھاندا ٻیٹھے، اوکوں یاد کرواؤ تکڑا کر کے۔ اگر بھلݨ والا ہے، چھنگ دا چھنگ، اصلوں چھمک دی چھمک ہے، میں پتلا زوکی تے کانے دا کانا، جیکوں ٹر جے پتہ رہندے ہݨ اے ویندے اݙن تے۔ ایہو جے والا بھل کے پیا کھاندے۔ حضور دا دین آہدے وے، ݙیکھݨ والے تساں ہتھ ڄݨے کوں تسلی مارݨ ݙیو۔ یطعمہ ربہ، ایکوں رب پیا کھویندے۔ آکھو سبحان اللہ۔ محمد اعظم باروی صاحب تشریف فرما۔